کراچی توکا کہ یکے اودا مری، آئی مرگ ہم گران ایں، مہنگا ایں، باز زر لوٹی آئی مرگا ہم۔ اگا یکے شمے توکا حسابا زبرے، حسابا بجنتا۔ وہدے کہ تو غریب مردمی حسابا بجن، وہدے کہ یکے اودا مری، وفات کا، نی چی بی، آئی میت غسل لوٹی، ظاہری گپے، لوگ توکا چشی جاگہ نے کہ آئی غسل بدیاں یا کش گورا ببرنتے، گڑا اودا ایدھی سینٹر استے، شما سرپدے تا زانے تا۔ گڑا ایشی برا ایدھی سینٹر، ایدھی سینٹر جو استے 2000 روپیہ، 2500 غسل دنتے، برابر کنتے، تی لوگا تک کاریتے۔ نی اے میت قبر لوٹی، تو قبرستانا برو، قبر جنوک، قبر زر اور قبر جنوک زر 15,000 چہ کم تئی کرا نزیر۔ نی اے میت تو تی لوگا آرتا، ترا برگی کجا؟ قبرستانا برگی۔ قبرستانا چون برے؟ میت بسے توکا برگی بی۔ پادا ما برتے نہ کننے۔ مردم چی گوشاں؟ یار پتے مرتا، ماتے مرتا، و مارا اشی پادا نہ قبرستانا بیاتا، انا۔ بسے ترا لازم کنگی اے۔ اے بس ترا چہ 4000، 6000 بسے رواں شہر۔ بو اودا دفن کو، ہلاس کو۔ پدا نی اولی پاتیا شروع اے کہ مرچی اولی روچ انت وفات بیتا۔ چی کنے یک اولی روچا؟ غریب مردمے زیادہ چی کت کاں؟ یک منجلے بٹ دیگ گوشنتے، یک بٹے وکاں۔ اے یک بٹے قیمت اودا 8 چہ 10,000۔ اے اولی روچے خرچ۔ سیمی روچا، سیمی روچا پدا سے پاتے ہیں۔ سے پاتے ہیں مردم باز کایاں، دیرے ہم کایاں۔ غریب مردمے زیادہ زیادہ دو منجل بٹ کاں۔ تو دو منجلے 20,000 بجاں۔ او سے پاتے روچ انچو کہ خاصے روچے آئینی مطابق اے روچا آ کہ مرتا وفات بیتا، آئیے خاصیں چیز کہ ہما چیز آئیے ورگا پسند بیتا، ہما بنی، ہما پچے کہ نوکینے ہما ایر باں و غریبانی توکا بہر باں۔ دہمی روچا، دہمی روچا ہم مردم کایاں، دہمی روچا ہم بٹ لوٹی، دہمی روچا ہم کرسے، دہمی روچا ہم یک منجلے تو 10,000 بجاں۔ او ہر رو 50 روپے، 100 روپے، فروٹ، چیز وغیرہ، اشاں ہر رو بار کنگے۔ اے دراہیں حساباں اگا شما ٹوٹل بکنے، آرام سرا 90,000 لکھ کا ٹچ۔ 90,000 لکھ روپیہ یکی مرگے خرچہ ہیں۔ اشیا بل کہ آئی چہ پیسر بیمار بیتا و اسپتال خرچہ اور آئی درمان خرچہ، اشیا برگ آرگ خرچہ، آ جدایاں۔ اے بازیں چیز ما شما وتی سرا وت گران کتگی، وتی سرا وت بوجھ بنائینتگی، وتی سرا وت خرچہ داتگی۔ ہما کاراں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتگاں، خاصتاً اے قبرانی برز کنگ، اے قبرانی بندگ، اے قبرانی سرا اے درگاہ بنائینگ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتگاں۔